ويلو ڇو وٽ هوندو. اڃا به عزت ڏئيس مولا. اسان کي ويلو ڇو وٽ هوندو. سچو ڊٻائي نه سنڌ سان جي نه پيء پنهنجي جو پٽ هوندو. دادو جي غيرت مند سنڌين کي حق موجود جيئي سنڌ. آئون وڌيڪ ٽائيم ڪونه ٿو وٺان مون به بي نمبري ڪئي آ سنگت کي منهنجي خيال ۾ يڪو منٿون ڪيم آهي ته بيواجبي پر منهنجا هاڻي وڏا ويٺا آهن. ٻهراڙي جو ماڻهو آهي گاهه پٺو ڪرڻو آهي. اڄ بخاري سائين جي مون کي بخاري سائين آئون بخاري جو مريد به آهيان ۽ پاڻ کي سندس شاگرد به سمجهان ٿو. معتقد به آهيان، عقيدتمند به آهيان. آئون بخاري کي ڀٽائي جو ترجمان ٿو سمجهان، سنڌ جو نمائنده شاعر به ٿو سمجهان، ڇو ته سنڌ جا 70% ماڻهو ٻهراڙي ۽ گهٽ پڙهيل طبقي جا آهن ۽ بخاري جي شاعري بنا ڪنهن تشريح جي سمجهه ۾ ايندي آهي. رائج الوقت ٻولي جو شاعر استاد بخاري جنهن کي ڪڏهن به موت ڪونهي اچڻو، گذاري احمد شاهه ويو هو، بخاري جيئرو آهي. سو آئون وڌيڪ ٽائيم ڪونه ٿو وٺان، هڪڙي نظم دوستن جي نظر ڪرڻ ٿو چاهيان ته پڇون آخر پڇون ڪنهن کان. پڇون آخر پڇون ڪنهن کان اسان جو ڏوهه ڪهڙو آ. پڇون آخر پڇون ڪنهن کان اسان جو ڏوهه ڪهڙو آ. اسان ماڻهو نه مارايا. اسان ٽاور نه ڪيرايا. اسان ماڻهو نه مارايا، اسان ٽاور نه ڪيرايا، اسان ڪي طالبان آهيون، نه ڪو ئي ٿيڻ ٿا چاهيون، ازل کان امن جا حامي، ٻڌايو ڪا ڏٺو خامي، اسان ڪو روس کي ٽوڙيو، اسان ڪو روم کي ٻوڙيو. خطا تن کي تن جهڙو، حشر ڇو غير جهڙو آ، اسان جو ڏوهه ڪهڙو آ. اسان ڊالر وتا ناهن، اسان ڊالر وتا ناهن، نه ڪو ماڻهو کپايا هن. پاڪستاني ماڻهو 5000 ڊالر ۾ کتا ها، اها سڀن کي خبر هوندي، نه ته مشرف صاحب کپايا ها 5000 ۾ پاڪستاني. ۽ انهن کي پروٽوڪول مليو هو، سنڌي قوم ڪا به غداري ڪا به اهڙي شيء نه ڪئي آهي. اسان ڊالر وتا ناهن نه ڪو ماڻهو کپايا آهن، اسان برمي نه افغاني، اسان برمي نه افغاني نه تاتاري نه ترخاني، اسان ڌرتي ڌڻي آهيون، اسان ڌرتي ڌڻي آهيون، ڌڻي ئي ٿا رهڻ چاهيون. نه ڪو خودڪش بمبار آهيون، نه ڪو خودڪش بمبار آهيون، نه ڪو ابن غدار آهيون، خطا هوندي اها هوندي، ڪندا ڌرتي سان پيار آهيون، محبت تي به جهيڙو آ، اسان جو ڏوهه ڪهڙو آ. نه ڪو ڪوفي نه ڪو شامي. نه ڪو ڪوفي نه ڪو شامي، حسيني سوچ جا حامي. نه ڪو ڪوفي نه ڪو شامي، حسيني سوچ جا حامي. اسان جي لاء ڪربل آ. اسان جي لاء ڪربل آ، اسان جي لاء مقتل آ. ڀلي پنهنجي مڃائي ڇڏ، ڀلي خيما جلائي ڇڏ. ڊٻائي حق مظلوم آ، مگر ظالم. ته باطل هئا اڙي تاريخ جا ڪاتب حسين اڄ تائين افضل هئا انهن تي اڄ به ميڙو آ اسان جو ڏوهه ڪهڙو آ پڇون آخر پڇون ڪنهن کان اسان جو ڏوهه ڪهڙو آ توهان جي لاء فائنل ۾ ٽي سٽون ته هائو لاپرواهه آهيون. ابا هيٺ مٿي شاعرن. ساهه هڪ هڪ جي قيمت ڀري آ. ساهه هڪ هڪ جي قيمت ڀري آ. زندگي آهي يا مشڪري آ. حال ان ٻار جو پڇو ڇا ٿا. حال ان ٻار جو پڇو ڇا ٿا، ماء جنهن کي ڄڻي وئي مري آ، زندگي آهي يا مشڪري آ. ۽ ڄڻڻ کان پوء ماريا وڃون ٿا. ڄڻڻ کان پوء بنا پڇا جي ڄمياسين، بنا پڇڻ جي مرنداسين. ڄڻڻ کان مرڻ کان پوء پڇاڻو وري آ، زندگي آهي يا مشڪري آ. ۽ بي وسيء جو تماشائي آهي. بي وسيء جو تماشائي آهي. هوڏانهن ونهن جي حامي ڀري آ، زندگي آهي يا مشڪري آ. ۽ ڪٿ ته فاقا ڪشي گهر جو ڀاتي. ڪٿ ته فاقا ڪشي گهر جو ڀاتي. ڪٿ ته کاڌي منجهان آڦري آ. زندگي آهي يا مشڪري آ. ۽ پنهنجي ساهن جا وارث ئي ناهيون. پنهنجي ساهن جا وارث ئي ناهيون. لذتن تي به دوزخ کري آ. زندگي آهي يا مشڪري آ. ها هر هر عمل جو ذميوار مان ئي. هر عمل جو ذميوار مان ئي. ڪيڏي ليکڪ جي ڪاريگري آ. زندگي آهي يا مشڪري آ. مون کان ڏاهپ ڦري ڇڏ ڊٻائي. منهنجي ڏاهپ ڪئي دل چري آ. زندگي آهي يا مشڪري آ. ساهه هڪ هڪ جي قيمت ڀري آ. هائو لاپرواهه آهيون سچ آ. هائو لاپرواهه آهيون سچ آ. پنهنجي دل جا شاهه آهيون سچ آ. ٿي سگهي گمراهه آهيون سچ آ. پر سنڌي ڪوئي به بي غيرت نه هئا. سنڌ ڪنهن جي پيء جي ملڪيت نه هئا. جيئي سنڌ. زبردست زبردست.